وش يقول جلادي؟ ما شفت. ايش التعليقات هذه اليوم؟ أعوذ بالله. ممكن تكبس بالأول بعدين أشوف الموضوع. أنا وأنت في تجارة. تجارة وش؟ أنا ما عندي فلوس، أنا أدور فلوس. أنا بدخل بمجهودي وأنت بالفلوس، إيش رأيك؟ مكسرات. So beautiful, thank you. You are beautiful. أنا من اليمن. فيك غريبة، مكسرات واليمن. عبد الله ارحب. ما اسمعك، علي الصوت. ربنا يسعدك ويفرح قلبك. امين يا مستر هابي، وياك يا رب. الله يسعدك على هالدعوة الجميلة. ما أدري يا فارس، ما أدري، أنا ما أفهم في التجارة صدق، ما عندي خلفية. صباح النور. ممكن تكبسون؟ والله حيكون كفو مكبسين. لوز، عسل، زبيب، بهارات، دهانات، يعني محل عطارة، يعني عطارة، عطار. ما أدري والله يا فارس. صباح النور. فارس عندك فلوس؟ شكله يدور مشروع. الله يوفقه يا رب ويرزقه. سارة انتي من الماء. أنا في الرياض يا فارس. الرياض غالية الإيجارات ترى، حيل غالية، تسلخونا بالإيجارات. 10,000. صباح النور. السيل ولا الدبلوماسي ولا المركب ولا أي حاجة. لا لا، مو في الأحيان. صباح النور. الحرب يرحب. محتاجة فلوس في صالة. ايه محتاجة دعم، دعمني.